دا روچو گندے پورین ماہینی۔ لوڈ بچا لوڈ۔ ابا من تومن دے، من شیکر و بیٹی زیراں، من سر درد ایں۔ من تو تاؤں سین کنے۔ من گوشتا تو منا تومن دے، تو من کرا تومن لوٹگائے۔ من کرا تومن نے۔ ابا تئی وجہ ما واریں۔ بچا تو بدا ددی۔ برو کار کنے۔ ما کار کتا۔ اے دست موتی سستگا۔ ما وتا وار کتا۔ منی سر دگہ مردماں وارتگا۔ من کار والا محنت والا بیتگاں۔ تو من تومن مدی، من تئی ریڈو پروشاں۔ شما بس ریڈو پروشگا زانے۔ یکی ہا واب بلائیں اول تو وسرا ما دے۔ وجہ اچ من ریڈو ما پروشے۔ اے غلطی منا بیتا کہ من دست میں سرا شمارتا۔ یا اے 20,000 عزیز مچی منی کارے گا۔ من شما سرا وار بیتگا۔ گم انت مئے چاپ و چاگردا، کجا آرام کئے زردا، چیا چو وار و تنگ دستی، کہ ہستیں وت منا ہستی، کناں من کار الکاپا، کہینا گژنگی لاپا، نباں سیر گم منا گیشاں، غریبے دست و دل ریشاں۔ بچار باندا روگی پکنکی ہے نا؟ تو نہ کہ باندا تو تومن میارے۔ باندا تومن اتمن بیار۔ کہ بے تومن پکنک نہ بی نا۔ تو حال کئیں سال ڈگار وتی بستگا نا؟ گپ چا ترا شیر نہیں۔ بچا مسکی، ڈگاران بندگا ما باز کوشش کتا، بلے من کرا زر نہ بیتا۔ تئی چک زاناں کارا نہ مرچاں؟ منی چکا زندگی کار نہ کتا۔ ہما من مزوری کتا، کاری کتا، چک واری تگا۔ یا چکی وابی، یا چکی منہا، برے پکنکی، برے آودی، ہمے مزوریا کہ مکنا، 10، 20 ہزار تومنا رسی، ہمے زرا منی زیری رو۔ کار بندشن، کار روچ و ہمیشہ کدی کار کناں؟ اے چکانی کرا من کار نام اگرا بچو کار چی جتا۔ من گوشاں ما سوچ کگا۔ من کسانی ء چیزاں سر سمارتا، سمارتا۔ من گوشت مزن با شر من کار کناں پہ وتا، بلے نا، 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 چو نہیں۔ ہنی کی چکا وا خدا شر بکا، اے دستا شر نبا۔ چکاں، سر ہیچ خیال چارگ نی۔ تو تومن بدے، سنگت روگا پکنکا، من تومن گون نی۔ ما کجا چی تومن کارا؟ تو ہر روچ کائے کہ منا تومن بدے، تومن بدے۔ لاج کن کمو، جوانیں مردیے، کماشیں پت کرا اتکا، تو زر لوٹ، برو کار روزگارے بکن، دست پاد تی سلامت ہاں۔ مزن با کار کناں۔ اچھا موبائل ہے کیا؟ پادا، پادا، تو کسانی چک ادب و نداتگنی حالت کا ہمیشہ نا۔ ما کسانی شان سر سمارتا۔ ما کسانی مگری، مگری، یا روچی شر باں، اللہ بادشاہ ہے۔ من گوشا، ای چکا۔ نہ، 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 شر باں، اے خدا بادشاہ ہے، شر باں۔ ای چکا من گوشا، من کداری مردم باید چن سرا بگے۔ ایشا مئیلی بازار تر رہا۔ ایشا سنگتان دنبا مئیلی کسانیا۔ گڑا بلکہ شر باں۔ ہاں، بچک درو آمادیں ہو۔ بچک درو آمادیں، بس شما وڑ کنے بیا ٹکانے نا، گڑا پکنک کارے۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ ڈاڈے۔ شوکوش برابر۔ تو اڑے شریں کارے نہ کتا۔ چیا؟ محتاج ما درو محتاج، بل تو شریں کارے نہ کتا۔ چیا بگوشی؟ تو تی پت دک کو داتا چیا؟ من پت تمون نہ داتا۔ تو اڑے شر نہ کتا یار، وتی پت پہ تمن واسطہ دکا داتا۔ تئی پت سیٹے، غریب بھی بیتیں، تاں تمن واسطہ دکا داتگا۔ بچار، ما پہ تمن واسطہ وتی پت دکو نہ داتگا۔ اے واسطہ کہ اے پتا مارا رودینتا، مارا مزن کتا، مئے واسطہ چنچو زحمت کشتگے، تو شر نہ کتا۔ تو کہ وتی پتا گوں نہ بیتگے نا، گڑا ما زاناں تو ماراں گوں نہ بے۔ مرچیگا بعد مئے تئی سنگتی ہلاس۔ تو دیبر مئے گروپ توکا اور نئے و دیبر مئے ہمراہ مبے، بس ہلاس۔ واقعی راست گوشتی، من شریں کارے نہ کتا۔ یا اللہ، منا معاف بکا۔ یا اللہ۔